عزیز، دیگه اینیم از فضای سرسبز کمرک زیبا، قریه سرخجوی. پیش خانه مادر مهربان. آره، قریه مادر قل، پیش ما خانه مادر مهربان. بریم انجینر صاحب. بریم که آقای بهیج پیش خانه استاده که مادر مهربانم خانه است یا نیسته. مادر قل زیبا، خوش آمدین. بعد از مدت ها، بعد از 2 سال. بعد از 2 سال. سلام علیکم. سلام علیکم. حال شما خوبه؟ بخیر. سلام، درود خدا خدمت آقای بهیج. خوبی؟ خوبی؟ بخیر، خیر، سلامت، بخیر. آقای خوبین؟ بخیر. آقا محمد زکی مندن شله؟ خوبی؟ جان جور بخیر؟ بخیری؟ جان مان جوره؟ بخیری؟ سلامتی؟ بخیری؟ جان مان جوره؟ آقای بهیج تو خوبی؟ بخیری؟ جان مان. وقتی بادام شده، بادام میدنی؟ دیگه اش مایه دیگه، میایش مو. آره، خوش خوش که دوستا، مادر مهربان بادام میده کده. ماشاءالله. باداماش که قبول شده، نه، مفیایش خلاص. ای از پارساله. خوبی؟ جان مان خوبه؟ بخیر، خیریت داری؟ خانواده خوبه؟ نوسگو خوبه؟ آقای بهیج، آته زاکر زیا خوبه؟ سلامت باشی، زنده باشی. فضل خدا، جان مان جوره؟ بخیر، خیریت داری؟ سلامتی؟ زنده باشی، جور باشی. یک سلام بله بینندای منجی استودیو کنو. خیلی خوب. بسم الله الرحمن الرحیم. عرض درود و خسته نباشید و سلام عرض بخش کل بینندای خوبی کانال یوتیوب منجی استودیو. آرزوی سلامتی و موفقیت رو ملی بخین شی. انشالله را که همینطور تکره سر حال دیگه موفق باشد در کاروبار خو. سلام. خوش آمدید میگیم آقای همتی را و امیر خم شمو را، آقای علیزاده، بسیار خوش آمدید. سلامت باشی آقای بهیج، زنده باشی. تشکر. این بعد از این. سلامت باشید. در تو یکی هم در دکتر هم دادم دیگه، خانه شیم. 1 سال میشه. 1 سال میشه نه؟ پارسال میگه تا بود تویش دیگه. نه، پاس بود. پاس بود؟ مو سرشتهش گاگ دادی، وقتی نشد، نشد. تیر ماه شد؟ میزان بود. اون موقع تا بود که ما مادیم ده اینجی، ماشاءالله کمرگ هم خیلی سرسبز شده و مادر مهربان هم اینجی. نه، خوب غیت دیگه نیالی. بادام میدنه. بادام این از پارسال منده. آره. خب، برد خانه. میرزا حسین کجایه؟ میرزا حسین باید کابل رفته شد دیگه نظر می. خب. آره. غزنی رفته. این بخشی کمردردی خوبه نه؟ ما هم کمر بقدر درد نه. ما هم کمر باش، ما بایم بایم. 4-5 دقیقه که این غاز ده، این فایده داره. نه، دیگه مو جور میشه اول. خیلی دکترها میره توصیه هم نه که. خب، تو چند دانه از این بال شده می‌تونی؟ والله ما به خدای یعنی استفاده نمی‌کنیم. خب. یک، دو. نه، نه، واسه رمضان نخواد. این محمد زکی. چند دانه می‌زنی از این؟ ما بریم تستی وار یک دو دانه بیله. والله ما از دو دانه بیله شده، قچ بال نتونستم. محمد زکی چطوری؟ شکر فضل خدا. خیر خیریتی قرار بیگامی. بسیار خوب، بسیار خوب. برق شما مینه امسال او زیاده؟ این برق، نه، برق تاوه. خب؟ آره. برق قویه؟ نه. برق قوی کسه. امسال او هم خیلی قدر درین ماشاءالله. او زیاده امسال دیگه. او خیلی زیاده. بند من هم درن نداره اینجا کدام بندم جور شده نشده که آوای بهاری رو مثلا مهار کنه. نه، نه، نه. ده این قل، ده اون قل دیگه. ذخیره دیگه به اصطلاح. نه، نه، زود. که کم کم از او استفاده شنه. نه. بندای، از بندا خیلی فایده داره نه؟ قدر. آره. یا چیز قدر یعنی سیل میل پور نبور بازو هزینه‌ش هم. نه، ریگ بند می‌زنه، دو سه دونه ریگ بند می‌زنه که ریگ سیل که میه ریگا میه ده اون جمع بشه. و از آب هوای کمرک کسه نسبت به خجور و سنگ ماشه کسه یه مقدار خوبتر سردتره نه، بخاطر که در درخته. نه، اوشنک دیمو. امونجی بیا. یا خیر، اگر وظیفه از دست رفت، امونجی یک وظیفه بخشید پیدا نی. نه. معلمی. چون تو یک استاد هستی دیگه. در میره راپور نکی داری. نه، ایرا اساسا تو نبودی، مو راضی کدیم تقریبا مادر مهربان. امونجی در مکتب، امونجی بخشید پیدا نیم چیز. اونم رو بروی بازار وجود اونجا یک در مکتب است که بچه‌ها از میال در درس مره. بس. خودم جور باشم. آره. اینجا هم شاگردا تو سه پارچه نشد. خداداد میگه. چای کم دور بیلا. ماست مادر مهربان خوردن داره. این ما تو وجود ماست خوردن. دوستا دیگه واقعا نه، شما تو که خدا اینه دل باشد که تاب کنه، نه؟ خوب ماست داره. از تو؟ ما بلدیش تو. این پیشتر گفت که مادر مهربان گفت مو چیز نداریم. گاو. نه، یالی غیر شیر مال است، نه مال دره. آره، یالی مال دیگه تقریبا غیر شیر شه خو. آره. این شیرا به قول آقای سلحشور دیگه این مالا گل کمیر مخره، گل غیغور مخره، گل راف مخره. راف مخره. بعد این نانی تندوری خو نمگی. آره، گل بولور مخره خو. گل بولور نمخره. اشته دیگه، این آقای همتی. خیلی قدره. ما یک قاشق از ایشی مخوریم، یک قاشق. خب. هر دو. نه والله اندر که همیش تو بگیری دیگه شما والزاده بگیری شیر خم موشه. نمک. نمک بیرون؟ نمک. دوستا، تو اگر دوست داری بهترین شکر. ما شکر نمخورم، نمک. خب. دیگه ماست چی دیگه؟ نه. شد ماستی والا. آقای علیزاده، چطور با طعم نعنایه؟ به خدا بسیار خوب شه. خوردن داره ای. یا تابستان خدایی همین ماست بسیار خوب غذایه، نه؟ دیگه میالی روغن دیل آدم نمشه که. گرمیه. هوای گرم فقط ماست. ماست. دست مادر مهربان درد نکنه، واقعا مهربان است. مادر مهربان، خود تو مایک دمیره؟ نه، یار چی که بیرگو. خب. ما در برو خوبیم، در خانه ما دو ما سردرد میشم، خدا تشیمان. البته نشو دیده، همی رقم رقم شی. امو کاربرد چیه؟ از مادر مهربانه دیگه. آره. به این شکل، به این شکل. آره، اگو خسور مادر است قدر سر بیری متر پتکه ستکن فی می‌گیره. قار میشه، اگو دفعه دوغ موغ از پیش ماست، ماست از پیش صاف ترش میشه که نمی‌فهمم چی میشه. نه، او رقم ما نمشم. موشه ایلاد نجه، گروز ترش میشه، گروز شیرین میشه. نه، ما تورا نم که خورده موجی. خب. نه، خدا کش نکنه. ما گفتم که ای خیلی خوب شما یک دیگه گفتم که یه تجربه است توی دیگه که تو ما بسیار قشنگ خانه. نه، خوبه، شکر، بیرکون بچه کن. بسیار خوشمزه. محمد زکی، خوردن تنی تو؟ تید نکدی بله خو؟ و تو تید نکنی بیرا، سخت پیش. تو پیش نمیشی؟ نه. یا پیش بشی. اینج بیلم خو، بیا. یک سلام کنو بخش دوستا، سلام منی. یک سلام نکدی لای تو، یک سلام کنو. باشه، چه سلام منه. محمد زکی. سلام کو بیرا. سلام کو. ملک کاکای سلام کو. سلام. سلام کو. سلام. او ننی؟ نه. بله، فعلا یک کم، یعنی خوشحال که شدم. آره، در فاز شرمندوگ رفتی. مادر مهربان، بیا پیش شوی ماست بخور. نه، مخشی مو پیش لون شم. مو منظور کی خورده دی، منظور سین مو بور که ما گالا شمو نوش جان. خب، منظور سین کجا؟ بودن مالی برو برشو. ما که موم غزنی رفتم. نه، او نرفته. نوش جان تو، نوش جان، در جب زدن که دیگه نمیتر. اولا. دیگه کی خوشمزه. جان تو بیشه دیگه. خوردون میرقم لخشون. دوستا. بسیار عالی، بسیار عالی، بسیار خوشمزه بود. دست درد نکنه. دست درد نکنه مادر مهربان. نوش جان شما. خوشمزه ماست بود، دستم درد نکنه. تشکر از آقای بهیچ، از مادر مهربان، از ماست بسیار خوشمزه، از چای سبز با طعم نعنا. گفته آقای شو، چای سبز با طعم نعنا. این میشم. خب آقای کی، یواش یواش بریم اون ور دریا. ویدیو را ما دیگه منوم اینمینجا قطع. چطور؟ آره. خب مادر مهربان، تو زنجی بگیر که ما ویدیو رو خوب سمسه ختم کنم، خب؟ دوستا، ای بود ویدیو از مو از خانه مادر مهربان که آمدیم امروز پالوی آقای بهیج. مادر مهربان یک ماس بسیار خوشمزه آورد، خوردیم، نوش جان کردیم. جای شموم خالی. دیگه ای ویدیو امروز مو مادر مهربان بود و تا ویدیوی بعدی شما رو به خدای یکتا میسپاریم. روز خوش. دیگه باش که مادر مهربان قد شما خداحافظی خوب مو تو سیه کنه از او بعد. خو دوستا، در کجا هستین، خدا شما رو نگاه کنه، جور باشین دیگه. اینیا هم امروز خوش آمدین در خانه از مو که آمدین دیگه. خدا شما رو نگاه کنه دیگه، جور باشین. خداحافظ، در کجا که هست دوستان. سلامت باشی، زنده باشی. تشکر مادر مهربان. دوستا دیگه خداحافظ. سفر ما ره، سفر ما ره دیده مه، از ای کاه و کمر ما ره دیده مه، هی از ای کاه و کمر ما ره دیده مه. گوسپندی آلگک نذر سفر شی، سفر شی بی خطر ما ره دیده مه، هی سفر شی بی خطر ما ره دیده مه. دیده مه او دیده مه او دیده مه، سفر ما ره، سفر ما ره دیده مه، هی از ای کاه و کمر ما ره دیده مه. از ای آغل خو و رویای مه ما ره، از ای قریه همه دنیای مه ما ره، از ای قریه همه دنیای مه ما ره. دل مه دریای خونه، چیم مه چشمه، از ای چشمه کلان دریای مه ما ره، هی از ای چشمه کلان دریای مه ما ره. دیده مه او دیده مه او دیده مه، سفر ما ره، سفر ما ره دیده مه، هی از ای کاه و کمر ما ره دیده مه، از ای کاه و کمر ما ره دیده مه. آور مه چوم زمستان مه پیشه، کوه و صحرا و دشتستان مه پیشه، کوه و صحرا و دشتستان مه پیشه. مه کلان دریای مه ما ره، هی از ای چشمه کلان دریای مه ما ره. دیده مه او دیده مه او دیده مه، سفر ما ره، سفر ما ره دیده مه، هی از ای کاه و کمر ما ره دیده مه، از ای کاه و کمر ما ره دیده مه. آور مه چوم زمستان مه پیشه.